نأدم ولاديو ولف زلويو أدم نزي أتقام خوينو رخيبو نسو انتاي كجبر يخل ازي أداميو نسو مس أبوون حفتون بحبار ينبر ولدو تفاتحهم يوم نأدم أديو أوت أهاجرات تنبر أدم مس أعرختو كعس أجر متسوات يفتو نأدم أبوو كابتك المحجي زجبرو زنبرة استفلي تكباريو زجبر حدا جزي نسو أب صالون نساعات يدقس كم أون ولا حانتك جبر عيدلنيو حدا جزي هندبت أزيو يحرق بدحرق دما مليسو يحقوس حدا جزي أدم زي ردو زي كون قالات يزارب حدا جزي دما زدنتو يمثل أدم نأبو أتصبيقو يزغلبلو مغنياتو دما أبتا معالتي تيا أبو انتاي كم زسمعو فتيمو سلازي فلتيو أبو بزح جزي الكولا ومستا كم ستن حاششات كم زتكمن أدم يفلتيو أبو مس أدم حفتون بزح يزاربني كم أون أبو أب جزا كم مغشانن متراين زا مسلا بزح أيسرحنيو سلازي دما أداميو أب جزا بزح سرح كم أون أدامي مبزحتو جزي نحفتو زقالع أبو نمنتاي كم زجبر نأدم أيردونيو أدم انتاي كم زسمعو نخالو اتسابات اينقرن أدم قوهي تسمعوه كم أون حرق أنا لو أبلع لبو أون أبوي منالبات آيفت وننيو إيلو دما يحسب أبو انتاي كوينو كخوون كم زخقل نمفلات دما أدم أب إنترنت حبريتان مركب بزو حيدليو كالو اتسابات أيرد أون إيوم إيلو أون يحسب أدم بأبو يحفريو سلازي دما بدحريو كالو اتسابات بزعبا أبوو حما أتحساسبا كيهلوم يفرح قال انت دقانا جيرو دما أبوو كيحرق يفرح أدم أبغز كابتي أب اندع روخت زلو نجارات استفلي مخانو أستبهيلو أدم دس بلو نجارات نمقبار زخوون بزح جزي يبلون مبزحتو جزي نابل ممد كعسو أجري كخيد عيكالنيو دس بلو نجارات نمقبار زخوون جنزبون أخول يلن أبو أدم مسؤو ناب كعسو أجري عيكيدنيو نأدم عرختو سلامنتا أبوو فتي مكريو زي مت مخانو حتو أدم أبي تمرت كوينو أون بزعبا جزا بزوح يحسب أبي تمرت زركب ممهر أدم أب كفلي أقالبو كجبر كم زي خيل أستبهلو نتبو دما كم تقن محجز نبرة بزوح تبو أيكونن أدم حدا جزي جوهز سمعو مخانوون اتممهر أستوعيلو اتممهر أب جزا كم زلو دما حتيتو أفلما أدم بزعبا بقون خزارب أتقام خوينو رخيبو اتممهر دما مزراب أقداس مخانو نجيرو مزراب يحجزيو كتفرح ويكتحفر يبلكان أدم نتممهر كأمنو يخقليو أدم دما أبجزا كم زلو نجيرو اتممهر بقبو سميعو كم أون أدم مس حادك حجزو زخقل سب كزارب كم زلو حسيبو أدم نجزا رأسو تبو جيرو ككناخنا أقداسيو نأدم ممهرو مس أبو أدم أون تزاراريبو أما جمرتا أبو أدم سنبيدو أدم توسخ حجز كتكم كم زخقل دما برقت يردويو أبو أدم بسنك اتفتح كم زحازنا نجيرو أدم نابقو جلة كبابي خيد أدم مجمرتا مس أمو تزاراريبو نسا نتي أبقى زازلو كنتات تردويا أدم مس أمو نابقو جلة كبابي كيدو نساتهم كحجزو يخقليهم كالوت كحجزو زخقلو دما نأبنت أوها هادي كنكن ناي بيت مرتي محبراوي سرحتنيا ناي كباب غانتا حافشا وحكيم ناي قولعتن من السياتن حكيم وي ناي تمرت حكيم يوم أدم نازي أسب كأمنا يخقليو زنقرو تاريخو وحسيو كم أون انت دليو بمستير كتحاز يخقليو نبوزحات قولعتن من السياتن كم ويوم زقبرو دقف يركب كم زلو دما كالو اتسابات بزعبو كفلتو آيدلنيو كل جزي نابقو ترى زدال خايسب مساخ حسكا كتمتت خيليخا زخونة التأمنو سب
ኣዳም ካብ ኣማኻሪት ደገፍ ይረክብ ጉጅለ ከባቢ ምስ ኣዳም ብሓባር ብምዃን ኣማኻሪ ኣናድዮም ኣማኻሪት መብርህ ትህብ ከምኡውን ሻቕሎት ንዘለዎም ሰባት ትሕግዝ ኣዳም ካብ ኣማኻሪት ሓገዝ ክረክብ ዝደሊ ምዃኑን ዘይምዃኑን ድማ ባዕሉ ክመርጽ ይኽእል እዩ ኣዳም ብዛዕባ ገዝኡ ተዛሪቡ ብዛዕባ ኣቦኡ እንታይ ከም ዘጋጠሞ ብዝምልከት ድማ መብርህ ረኺቡ ከምኡውን እዚ ንኣዳም ባዕሉ እንታይ ማለት ምዃኑ መብርህ ረኺቡ ብተወሳኺ ምስ ካልኦት ተመሳሳሊ ጸገም ዘሕልፉ መንእሰያት ኣብ ጉጅለ ብምዃን ተዘራሪቡ ኣዳም ንኽዛረብ ኣጸጋሚ ኮይኑ ረኺብዎ እንተኾነ ግን ከምኡ ምግባር ይሕግዝ እዩ ምዝራብ ጽቡቕ ስምዒት ንኽስምዓካ ክሕግዘካ ይኽእል እዩ ኣዳም ንሱ በይኑ ጥራይ ከም ዘይኮነውን ኣስተብሂሉ እቶም ካልኦት መንእሰያት ኣዳም ከመይ ከም ዝስምዖ ይርድእዎ እዮም እቶም መንእሰያት ብሓባር ብምዃን ደስ ዝብሉ ነገራት እውን ይገብሩ እዮም ኣዳም ናቱ ጥፍኣት ከም ዘይኮነ ተማሂሩ ሓገዝ ክረክብ ከም ዝኽእል እውን ተማሂሩ ሓፍቱን ኣቦኡን እውን ከምኡ ኣዳም ድሒሩ ልክዕ ከም ናይ ኣቦኡ ጸገማት ከም ዘየጋጥሞ ድማ ተማሂሩ ንኣዳም ኣቦኡ ወልፊ ዘለዎ እዩ ወልፊ ሕማም እዩ ወልፊ ዘለዎ ሰብ ጽቡቕ ንኽስምዖ ኣልኮላዊ መስተ ወይ ሓሽሻት የድልዮ እቲ ሰብ ብዘይ ኣልኮላዊ መስተ ወይ ሓሽሻት ብዙሕ ጓሂ ወይ ጭንቀት ይስምዖ ስለዚ እዩ ድማ ደው ንምባሉ ኣዝዩ ከቢድ ዝኸውን ኣልኮላዊ መስተ ወይ ሓሽሻት ኣብ ልዕሊ ኣእምሮን ኣካልን ገዛእቲ ይኾኑ ሓደ ሰብ ግቡእ ሓገዝ እንተደኣ ረኺቡ ጽቡቕ ክስምዖ ይኽእል እዩ ሰባት ተገዛእቲ ወልፊ መድሃኒት ቁማር ጸወታ ማለት ጌም ምሽማት ወይ ኢንተርነት እውን ክኾኑ ይኽእሉ እዮም ብሰንኪ ወልፊ ድማ ሓደ ግዜ ወላዲ ነቲ ቆልዓ ኣቓልቦ ንኽገብረሉ የጸግሞ እዩ ስለዚ ከዓ ቆልዓ በዚ ብዙሕ ክሳቐ ይኽእል እዩ ጽቡቕ ስምዒት ምስ ዘይህልወካ ደገፍ ንኽትረክብ ምሕታት ጽቡቕ እዩ ወልፊ ንኸጋጥም ብዙሕ ምኽንያታት ኣለዉ ኣብ ወልፊ ንኽወድቕ ዝመርጽ ሰብ ወልሓደ የለን ብፍጹም ናይቲ ቆልዓ ጥፍኣት ድማ ኣይኮነን እቲ ሰብ እቲ ንባዕሉ ሓገዝ ክጥቀም ይኽእል እዩ ገለ ወለዲ ሓገዝ ይደልዮም ገሊኦም ድማ ይደልዩን ብዙሓት ካልኦት ኣብ ገዝኦም ከምዚ ዘጋጥሞም መንእሰያት እውን ኣለዉ ኣብ ኩሉ ቦታ ወልፊ ዘለዎም ወለዲ ኣለዉ ኣብ ኔዘርላንድ ኣብ ነፍሲ ወከፍ ክፍሊ ከባቢ 1 ወይ 2 መንእሰያት ወልፊ ዘለዎም ወለዲ ኣለዎም ነዚ ድማ ነፍሲ ወከፍ ሰብ ብዝተፈላለየ መንገዲ እዩ ዝሕዞ ገለ መንእሰያት በቲ ወለዲ ይሓርቁ ወይ ሕፍረት ይስምዖም ወይ ድማ ብናቶም ጥፍኣት ኮይኑ ይስምዖም ሓደ ግዜ ከምኡ እንተደኣ ተሰሚዕካ ንቡር እዩ ንስኻ ንበይንኻ ጥራይ ኣይኮንካን ክትሓፍር ድማ የብልካን ኣዳም ምስ ኣቦኡ ይዛረብ ንኣዳም ኣቦኡ እውን ምስኡ ናብ ኣማኻሪት ከይዶም ንኣዳም ኣቦኡ ጽቡቕ ክስምዖ እዩ ዝደሊ ከምኡ እውን ኣዳም ኣብ ገዛ ሕጉስ ንኽኸውንን ባህታ ንኽረክብን እዩ ዝደሊ ኣዳም ንሓፍቱ ይኹን ንኣቦኡ ከኣልዮም ከም ዘየድልዮ ድማ ተማሂሩ ኣዳም ሕጂ ኣቦኡ እንታይ ከም ዘጋጠሞ ብዝበለጸ ተረዲእዎ ኣሎ ንኣዳም ኣቦኡ እውን ሓደ ግዜ ንኣዳም ከቢድ ምዃኑ ይርድኦ እዩ ደገፍ ስለ ዝደለየ ድማ ብኣዳም ሕቡን እዩ ንኣዳም ኣቦኡ ደገፍ ዘድሊ ምንባሩ ይፈልጥ ነይሩ እዩ እንተኾነ ግን ብኸመይ ክሕገዝ ከም ዝኽእል ጽቡቕ ገይሩ ይፈልጥ ኣይነበረን ሓደ ግዜ እቲ ወልፊ ዘለዎ ወላዲ ናብ ኣማኻሪ ብሓባር ክኸይድ ኣይሰልጦን እዩ ወይ ድማ እቲ ወላዲ ክኸይድ ኣይደልን ስለዚ እቲ ቆልዓ ኩሉ ግዜ ዝኣምኖ ካልእ ሰብ ሒዙ ክኸይድ ይኽእል እዩ ንኣብነት እቲ ካልእ ወላዲ ወይ ሓደ ኣባል ስድራ ወይ ቤተሰብ ንኣዳም ዝሓሸ ስምዒት ይስምዖ ንሱ ብኣቦኡ ብዙሕ ሻቕሎት የብሉን ከምኡውን ብዙሕ ኣይሓፍርን ኣዳም ንገዛእ ርእሱ ብጽቡቕ ይከናኸን ኣሎ ዝያዳ ድማ ይዘናጋዕ ኣሎ ኣዳም እንደገና ከም ቀደሙ ነፍሲ ወከፍ ሰሙን ናብ ኩዕሶ እግሪ ይኸይድ ኣሎ ኣዳም ንሓፍቱ ይኹን ንኣቦኡ ከኣልዮም ደጊማ የድልን እዩ ኣቦኡ ጽቡቕ ኣብ ዘይስምዖ እዋን ንኣዳም ኣሞኡ ንዕኡን ንሓፍቱን ምግቢ ትኽሽነሎም እያ
ኣብ ገዛ ሓንሳብ ነገራት ጽቡቕ ኣብ ዘይከድሉ እዋን ድማ ኣዳም ኣብ ዝደልዮ ግዜ ናብ ኣምኡ ክኸይድ ይኽእል እዩ። ንኣዳም ኣቦኡ ሓገዝ ይረክብ ኣሎ። ንኣዳም ኣቦኡ ሓደ ግዜ ጽቡቕ ኣይስምዖን እዩ። ኣዳም ድማ ጓሂ ክስምዖ እንከሎ ወይ ክሓርቕ ከሎ ምስ መን ከም ዝዛረብ ሕጂ ፈሊጥ ኣሎ። ኣዳም እንደገና ደስ ዝብሉ ነገራት ይገብር ኣሎ። ሓሓሊፉ ምስቶም ብመገዲ ኣብ መኸርቲ ዝፈልጦም መንእሰያት እውን ደስ ዝብሉ ነገራት ይገብር እዩ።